مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما گپ ءُ تران کنگا ایں، وزیر اطلاعات ءِ پریس کانفرنس ءُ ایپکس کمیٹی ءِ اجلاس، چیزے اہمیں فیصلہ ءُ چرشی ءَ پد ما گندیں کہ بلوچستان ءِ معاملہ آ انگتا گیش ءُ گیوار بوگ ءِ نیمگا روگا نہ آں۔ چونکہ کیچ ءَ ڈی بلوچ ءَ ایم 8 شاہراہ ءِ سرا اے دھرنا گوستگیں 3 روچ ءَ برجاہ ایں۔ تو بنیادی سوال ہمیش ایں کہ گوادر ءَ آپ ءِ جیڑہ ایں، کیچ ءَ لین ءِ جیڑہ ایں، ءُ دگہ بازیں دمگاں دگہ بنیادی جیڑہ آں۔ تو 21می کرن ءَ مہلوک کہ استیں اے جیڑہانی آماچ آں۔ ءُ یک مزنیں جیڑھے ہمیش ایں کہ ایرانی تیل کہ استیں آئی ءِ سپلائی ءِ حوالہ ءَ یا آئی ءَ را اے حکمران موجودہ حکومت کہ استیں شپوکی ءِ اسمگلنگ ءِ نام داں، چونکہ یک مردمانی کار روزگارے، بلے گوستگیں روچ ءَ بدقسمتی ءَ ما گندیں کہ ایپکس کمیٹی ءِ فیصلہ ءِ حوالہ دیگ بوتا، نگران وزیر اطلاعات تو یک دھمکی آمیز لہجہ ءَ گوشتا کہ اگاں کنٹانی ءَ یا ہما دمگاں کہ ایران تیل ءِ سپلائی ادارانی سرا، کشتیانی سرا بیت تو آ تباہ کنگ باں۔ بلے سوال اش انت کہ آ فورسز کہ استیں اودا موجود ایں تو حکومت وتی فورسز ءَ ایکٹیو پرچہ نہ کن، فورسز ءِ خلاف ءَ کارروائی نہ کن۔ ءُ دومی نیمگا ایم 8 شاہراہ ءِ سرا اے دھرنا برجاہ ایں ءُ چی بنیادی مطالبات آں تو اے حوالہ ءَ گپ ءُ تران کنگا ایں۔ مئے گوں حق دو تحریک ءِ قائد سربراہ مولانا ہدایت الرحمان صاحب مئے گوما ہمراہداری کنگا ایں، چونکہ آ گوستگیں 3 روچ ءَ ہما دھرنا گاہ ءِ سرا موجود ایں ءُ آئی ءَ وتی شپ ہمودا ہم گوازینتگ، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم مولانا صاحب۔ وعلیکم السلام۔ مولانا صاحب، تئی باز باز منتوار ایں سر، تو بس تکلیفی ءَ، دم برگ ءَ، تکاوٹ ءَ ابید کہ استیں مارا مئے گوما موجود ئے، گوستگیں 3 روچ ءَ تو دھرنا ءِ سرا موجود ئے، تو شپ ءُ روچ ءَ ہمودا گوازینگا ئے۔ تو اے وھدا کہ استیں لین ءِ جیڑہ ایں تمپ ءُ مند ءَ، تو مذاکرات کنگ ءِ کوشش کنگ بوتا ءُ ڈپٹی کمشنر صاحب اتکا۔ شمئے یا دھرنا ءَ نشتگیں مردمانی بنیادی مطالبات چی آں؟ ءُ روڈ ہم بندیں، مھلوک ءَ تکلیفی بوگا ایں ءُ چے بنیادی مطالبات آں ءُ چے پیش رفت ءِ امکان ایں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ باز شکریہ، تو ہر وہدا عوام ءِ ایشو ءِ سرا پروگرام کن ئے اور قوم ءِ درد ءَ، قوم ءِ تکلیف ءَ شما پورے حکام ءَ، اسلام آباد ءِ حکمران تک سر کن ئے۔ ما شمئے پورے مکران ءِ، پورے ماہیگیر ءُ پورے بلوچستان ءِ طرف ءَ ما شمئے پورے ٹیم ءِ شکریہ ادا کنیں۔ اے بالکل درست ایں، گوستگیں 3 روچ ءَ تحصیل تمپ ءُ تحصیل مند ءِ عوام، عمومی طور ءَ پورے بلوچستان، بلے تحصیل تمپ اور مند اور دشت اور بل نگور ءِ پورے قوم ءَ پورے بجلی ءَ چہ استیں محروم ایں۔ آئی ءِ مطالبہ، ڈیمانڈ ہمیش ایں کہ ما بل دئیگ ءَ تیار ایں، سرکار مارا چہ بل بگے، بل دئیگ ءَ تیار ایں کہ مارا بجلی بدے۔ کدی بجلی 8 گھنٹہ ءَ شنگ ما معاہدہ کناں کہ شمارا ما 8 گھنٹہ دئیں، 24 گھنٹہ ءِ تہا اے بیچارگ تسلیم کناں، ٹھیک ہے، مارا 8 گھنٹہ بدے۔ وقتے کہ لوگا رواں معاہدہ کناں ڈپٹی کمشنر ءَ گوں، کمشنر ءَ گوں، پدا اے 8 گھنٹہ 6 گھنٹہ با، پدا چیزے روچ ءَ بعد وقتے کہ بل دیاں، بل دئیگ ءَ بعد پدا اے 4 گھنٹہ با، پدا 3 گھنٹہ با، پدا 5 روچ ءَ تک اشانی پوریں بجلی بند کنگ بی۔ کمشنر ءَ گوں، کمشنر بی، کمشنر ءِ گپ ءَ بی کیسکو حکام زیرگ ءَ تیار نہ آں، ڈپٹی کمشنر ءِ گپ ءَ بی زیرگ ءَ تیار نہ آں، کیسکو منمانی کنگ ءَ ایں۔ آ بالکل یک توہین کنگ ءَ بلوچ قوم ءِ، بلوچ عوام ءِ، آ یک ضد ءُ حسد ءُ تعصب ءَ آتکا۔ اے قوم ءِ، بلوچستان ءِ قوم ءَ گوں، خصوصاً مکران ءِ تمپ ءُ مند ءِ قوم ءَ گوں یک تعصب اور ضد ءِ بنیاد ءَ بجلی بند کنگ ءَ ایں۔ قوم بجلی بل دئیگ ءَ تیار ایں، بلے کیسکو حکام وتی ہٹ دھرمی، وتی ضد، وتی تعصب ءِ بنیاد ءَ استیا تیار نہ آں کہ قوم ءَ را بجلی بدیاں۔ تو مولانا صاحب، شمئے مطالبہ چنچو گھنٹہ ئیگیں او چنچو گھنٹہ بجلی سپلائی کنگ بی، لین دیگ بی، شما وتی دھرنا ختم کنے؟ اچھا، عمومی طور پر پورے کہ پاکستان ءَ کیسکو ءِ رول ایں کہ آ 24 گھنٹہ بجلی ءِ پابند ایں۔ بالکل۔ اگر قوم بجلی بل داں تو آئی ءَ 24 گھنٹہ بل بدے، 24 گھنٹہ بجلی بدے۔ آ بل دئیگ ءَ تیار ایں، بل ترا داں اور لاکھوں روپے، انگت تک 30، 40 لاکھ روپے مردماں داتا، جمع کتا کیسکو ءَ را۔ خدا بداں کیسکو ءِ اکاؤنٹ ءَ جمع بیتگاں یا کیسکو والانی کیسگ ءَ شتگاں، واللہ اعلم۔ بلے کیسکو ءَ مند ءُ تمپ ءِ عوام ءَ جمع کتگاں، 24 گھنٹہ بجلی فراہم کنگ بہ بی۔ بلے پدا بھی اگر آیانی ضرورت ایں، اگر میگاواٹ ءِ کمی ایں، دگہ ایشوز ہستاں، گڑا آ اگر 18 گھنٹہ تک اے راضی باں کہ قوم 18 گھنٹہ تک اتکگاں کہ 18 گھنٹہ تک ما راضی بئیں۔ بلے بدقسمتی ءَ کیسکو حکام اے گپ ءَ گوشی، آ اسلام آباد فیصلہ کن کہ مند ءُ تمپ ءَ بجلی بدئے یا مدئے، انگت تک اسلام آباد ءِ فیصلہ ءِ قوم انتظار کنگ ءَ ایں۔ تو مولانا صاحب، انچو کہ ما گندیں کہ 21ویں صدی ءَ بلوچستان ءِ مھلوک کہ ہستیں، انچو کہ تو وت یک اہمیں مثالے ئے، ہمینچو دھرنا بوتگاں، اے وھد ءَ ہم تو دھرنا نشتگ ئے، صرف اور صرف ڈیمانڈ کہ استاں آ بنیادی سہولیات یا بنیادی آسراتی ءِ واسطہ، چونکہ لین ایں، بجلی ایں، آپ ایں، گوادر ءَ ہمے وھدا آپ ءِ مسئلہ یا مہلوک ءِ روزگار ءِ مسئلہ ایں کہ آ روزگار کہ استیں ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں۔ تو گوستگیں روچ ءَ ما دیستگ کہ وزیر اطلاعات، نگراں وزیر اطلاعات، تو آئی ءَ پریس کانفرنس کتگ ات، تو آئی ءِ دھمکی آمیز لہجہ، آئی ءِ گوشگ ہمیش انت کہ اگاں کنٹانی ءَ یا بلوچستان ءِ تیاب ءَ ایران ءَ چہ سپلائی دارگ نہ بوت تیل ءِ، تو کشتی یا یدار کہ استیں تباہ کنگ باں۔ تو آیا ہما فورسز کہ استیں سرکار ءَ داشتہ، کوسٹ گارڈ یا تئی نیوی یا دگہ فورسز آں، آنی ذمہ داری آں، اگاں ایشی ءَ را شپکی ءِ نام دیاں، اسمگلنگ ءِ، تو آئی بداری۔ بلے حکومت کہ استیں فیصلہ کتگ کہ فورسز کہ استیں آئی خلاف کارروائی کنگ نہ بی، ہما بزگیں جانشو یا ناودا کہ استیں یکدارانی تباہ کنگ باں، ساری یدار تباہ کنگ باں، ہما جانشو ناودا یا ہما تیل ءِ کاروبار کنوک آ ہم تباہ باں، آنی کروڑاں کلدار ءِ سرمایہ ایں، ایشی ءَ اے وڑا نیلاں کہ آسانی تباہ کنگ بی۔ شما ایشی ءَ چہ پیم چارے؟ ما اے لہجہ ءِ شدید مذمت کناں کہ یک حکمرانے ءِ لہجہ نہ ایں، یک حکمرانے کہ آ پورا قوم ءِ دیما جوابدہ بہ بی کہ قوم ءَ بنیادی سہولیات بداں، آئینی طور ءَ ذمہ دار ایں کہ روزگار بداں، قوم ءَ تحفظ بداں، انسان ءِ جان ءِ اور مال ءِ عزت و آبروی ءِ تحفظ بداں۔ اے لہجہ ءِ گوما، اے فرعونی لہجہ ءِ گوما گپ بکناں کہ ما تباہ کناں، ما کشتیاں تباہ کناں۔ اے لہجہ ءِ، اے رویہ ءِ، اے انداز ءِ، دھمکی آمیز رویہ ءِ ما شدید مذمت ءَ کنیں۔ بلے افسوس ءِ گپ ءِ کہ ٹرالر مافیا ءِ خلاف کہ ما احتجاج کنیں، ٹرالر مافیا ءِ حوالہ ءَ من یک لہجہ ءِ نہ وزیر اعلیٰ ءِ، نہ وزیر اطلاعات ءِ، نہ یکے ما اشکتہ کہ میں ٹرالر مافیا کو تباہ کر دوں گا، اے ما لہجہ نہ اشکتہ۔ میں ڈرگ مافیا کے اڈوں کو تباہ کر دوں گا، اے لہجہ ما نہ اشکتہ۔ میں کرپشن کو جڑ سے اکھاڑ پھینکوں گا، اے لہجہ ما نہ اشکتہ۔ بلے یک غریب مرچی بھی گوشن کہ دریا تہا ما فیول ءِ اسمگلنگ، اسمگلنگ نہ، ما ایشی ءَ بالکل قطعی طور پر ما ایشی ءَ را مسترد کناں کہ اسمگلنگ نہ، روزگار ہے۔ اور ایپکس کمیٹی ءَ نندی فیصلہ کن کہ غریب ءِ روزگار ءَ چتو پپ بگراں۔ ایپکس کمیٹی ءَ چہ گزارش وتی شاہانہ زندگی، ادے جرنیل باں، ادے ججز باں، ادے بیوروکریٹس باں، ادے صنعتکار باں، ادے ہما عیاش شاہانہ مغل بادشاہانی پیما زندگی گوازینگا آں۔ آیانی مغل بادشاہ ٹاٹ باٹ ءُ گاڑی ءُ سیر سپاٹا ءُ جہاز ءُ مفت عمرہ ءَ ختم بکاں، ایپکس کمیٹی ہمے فیصلہ بکاں۔ اور اگاں اے گوشی کہ مرچی ما کسانیں کشتیاں ما تباہ کناں، مرچی ٹرالرز بلا بلائیں کہ 3000 ٹرالر کہ سندھ ءَ چہ کایاں، آ مئے سمندر ءَ بھی تاراج کنگ ءَ اور ایران ءَ چہ فیول بھی برگ ءَ کراچی ءَ۔ تیل بھی برگ ءَ، بلے ٹرالر مافیا ءِ خلاف چوشیں ہچ ایکشن نہ۔ ما اے رویہ ءَ، حالانکہ نگران حکومت ءِ شمئے کار صاف اور شفاف تو الیکشن کنائین، ایشی ءِ اے رویہ، اے انداز، اے لہجہ ءَ ما شدید، ما ایشی ءَ را مسترد بھی کنیں، اے لہجہ ءِ مذمت ءَ بھی کنیں۔ مولانا صاحب، اگاں چونکہ شما اے حوالہ باز توار چست کتگ، کنٹانی شما باز رندا وت ہم شتگ ئے، ہمود مردم ملتگ ئے گوں، اگاں چشیں گامگیجے زورگ بی یا فورسز کہ استیں دارگ ءِ کوشش ءَ نہ کن، بلے کشتیانی تباہ کنگ ءِ کوشش ءَ کن، اودا مہلوک ءِ، عوام ءِ یا شمئے، چونکہ شما بنیادی مسئلہانی سرا باز توار چست کتگ، رد عمل چے بی؟ ما شدید رد عمل کنیں۔ ما بالکل شدید رد عمل کنیں کہ تو کشتی ءَ تباہ کنے، چی مطلب اش کہ تو انسان ءَ کشتی ءِ تہا موجود انسان ءَ ختم کنے، انسان ءَ کشے، انسان قتل عام کنے، انسانی قتل عام کنے۔ ما ہچ صورت ءَ اجازت نہ دے کہ مئے سرزمین ءِ مردمان ءَ تو ہچ یک کیڑا مکوڑے آں۔ مئے بلوچستان ءِ قبرستان کم آباد بیتا، ادا بلوچ قوم کم مرتا، ادا بلوچ نوجوان کم مرتا، ادا غریب کم مرتا، کنٹانی کنی ءَ، بارڈر کنی ءَ، ادا مئے سرزمین ءِ ہونا چہ آباد ءَ تو پدے تو مارا دھمکی دے کہ میں کشتی کو تباہ کر دوں گا۔ ٹرالر مافیا کو تباہ نہیں کرتے، ڈرگ مافیا کو تباہ نہیں کرتے، کرپشن کرنے والوں کو جس کے بچے لندن اور دبئی میں گھومتے ہیں، وہاں تو دھمکی آمیز لہجہ نہیں ہے۔ کوئی غریب جس کے گھر میں فاقہ ہے، تھوڑے سے مزدوری کرتے، اس کی کشتیوں کو تباہ کرو گے؟ اس میں ہم سخت رد عمل دیں گے اور پاکستان کسی کے باپ کی جاگیر نہیں ہے۔ کرپشن کا خاتمہ مت کرو، شاہانہ زندگیوں کا خاتمہ مت کرو۔ پاکستان کو لوٹنے والے، I am F کا مقروض کرنے والوں کو خاتمہ مت کرو۔ یا غریب ءَ را تو استیں یہ کشتی ءَ را دھمکی بدے کہ بھئی کشتیاں تباہ کناں، ما ایشی ءَ سخت رد عمل پیش داریں۔ تو مولانا صاحب، ہمے ایپکس کمیٹی ءِ دیوان ءَ دگہ یک فیصلہ کنگ بوتا۔ اے فیصلہ ءِ حوالہ ہمے وزیر اطلاعات ءَ، نگراں وزیر اطلاعات جان اچکزئی صاحب ءَ گوشتگ کہ فیصلہ ہمے بوتگ کہ کرپشن کہ استیں، گوستگیں 10 سال ءَ جاری بوتگیں فنڈ کہ استاں، آنی تحقیقات کنگ ءِ فیصلہ کنگ بوتا و کرپشن ءِ خاتمہ کنگ بی۔ بلے سوال اش انت کہ کرپشن کنگا انت کہ ہما کہ 15، 15 سالہ ایم پی اے آں، وزیر آں، و دومی نیمگا ہما بیوروکریسی یا ڈپٹی کمشنرز کہ ہستیں آ ڈسٹرکٹاں تعینات کنگ بوتگاں، ہمے ایرانی تیل ءِ بھتہ ءِ ناما ارباں کلدار کمائیناں۔ آیا حکومت ءِ کرا اے طاقت ءُ جرات ہستیں ہمے ایم پی اے سابقہ یا ہمے بیوروکریسی اشانی خلاف ءَ تحقیقات کاں، گوستگیں 10 سال ءَ جو کرپشن بوتا یہ دیما آورت کاں؟ یہ بالکل غلط ہے، اس کے زبانی جمع خرچاں۔ مرچی کنٹانی ءَ روچے کروڑانی بھتہ کئے زیرگا ہیں، شی تحقیقات کنگ بہ بی۔ مرچی ہستے ادا چیک پوسٹانی سرا ہمے فیول ءِ مدہ غریب ءَ چہ روزانہ 25 سے 20 کروڑ روزانہ کوسٹل ہائی وے ءَ، تاکہ گوادر جیونی ءَ بگر تا کورماڑ ءَ، اورماڑ ءَ بگر تا کراچی ءَ روزانہ اربانی چیک پوسٹانی سرا بھتہ کوری بیگ، ایشی تحقیقات ءَ کئے کاں؟ ایشی سر تحقیقات ءَ کئے کاں؟ اے بالکل غلط بیانی ہے۔ ما چاریں ایشانی عمل اے گپ ءِ گواہی داں، پریکٹیکلی ما چاریں۔ پریکٹیکلی ما چاریں کہ ادا 10 سال و 15 سال یا 20 سال ادا بالکل اس چیز کا شک نہیں کہ بدترین کرپشن ہے بلوچستان ءِ تہا، 70، 80 فیصد ادا کرپشن ہے۔ اے کرپشن ءِ تہا فورسزانی اہلکار، ادا فورسزانی کرنل و جنرل بھی بلوچستان ءَ ارب پتی و کرب پتی بنتگاں شتگاں۔ ادا بیوروکریسی بھی ارب پتی اور کرب پتی، ادا نمائندہ بھی ارب پتی و کرب پتی۔ ما چاراں اے احتساب بے لاگ بھی، بے لاگ احتساب بھی و پریکٹیکلی ما آؤکیں روچا چاریں کہ آیا اے غریبانی خلاف آپریشن کناں یا ہما سرمایہ دار و صنعتکار و جاگیردار و ہما جرنیل و بیوروکریسی سینئر افسران و سابق وزرائانی خلاف آپریشن کناں۔ آؤکیں وقت مارا اے گپ وت سمجھائینی کہ اے جمع خرچاں یا پریکٹیکلی سنجیدہ آں۔ ٹھیک۔ اچھا مولانا صاحب، انچو کہ اے وھدا شما گوستگیں 72 گھنٹہ نشتگ ءُ دھرنا دیگا ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ یا لین ءِ نہ بوگ ءِ خلاف ءَ، چونکہ واپڈا ءِ کیسکو کہ ہستی، آیا اے کرپشن نہ ایں؟ چونکہ بجلی کہ ہستی آ ایران ءَ چہ جنریٹ بوگا ایں، صرف پاکستان ءَ سپلائی کنگی ایں، تو آیا ایشی ءِ بنیادی وجہ ہمے دوئیں کیسکو ءُ واپڈا حکام ءِ اعلیٰ افسرانی کرپشن نہ ایں کہ درستیں چیز بوسیدہ آں، ٹرانسفارمر نے یا لین ءِ تار کہ ہستی تباہ آں، ایشی ءِ وجہ کرپشن نہ ایں کہ مرچی مھلوک لین ءِ واستہ سراپا احتجاج ایں؟ فیصدی کرپشن ہے، اے عوام واسطہ ہچ فری نہ ہے۔ ٹرانسفارمر وتی جمع، وتی خرچ سرا قوم بنائینی، کمبا قوم خرچ سرا، تار قوم خرچ سرا، تار بھی ناکارا، ٹرانسفارمر ناکارا، نظام ناکارا، پورے کرپشن۔ یک یک کیسکو یک یک اسے عام مردم، عام یک جونیئر افسر یا ادا ڈیفنس اسلام آباد و کوئٹہ بنگلہ، ڈن ملک بنگلہ چی مالک ہیں۔ و ایک اگر سجنانی یونٹ فری، بجلی فری، سجے سسٹم فری، باقی بڑا بیوروکریسی نظام ہے، آئیں بجلی فری، بدترین کرپشن کیسکو ءِ توکا اور تمام ادارہ توکا بدترین کرپشن، بلے سزا غریب ءَ را رسی، عام مزدور ءَ رسی، بے روزگار ءَ رسی۔ اور شروعات ہمدا بھی، شروعات کیسکو گوشگا ہے کہ ما فیصلہ کتا کہ بقایا جات ہرچی ہستا نادہندگان ہمائی خلاف آپریشن کنے، تو صنعتکارا چہ شروع کنے۔ تو ادا کیمپاں چہ شروع کنے، تو ادا فیکٹری مالکاں چہ شروع کنے، بزنس میناں چہ شروع کنے، بلائیں زمیندار و جاگیرداراں چہ شروع کنے، ججزاں و سرکاری دفتراں چہ، ایم پی و ایم این اے چہ شروع کنے۔ تو عام غریب و مزدور و لاچار و بے وارث و مسکین و یتیماں چہ تو شروع کنیے۔ اے بدترین کرپشن کہ پاکستان معلوم بھی کہ ہمیں صنعتکار و جاگیرداریں و غریبانی نہ، اشی توکا ہچ شک نہیں۔ کیسکو ءَ بغیر پورا پاکستان ءِ ہر ادارہ بدترین کرپٹ ہیں اور آئی ءِ سزا ءَ غریب عوام ورگا ہیں۔ ٹھیک ہے، باز باز منتواریں مولانا صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑا چاروکاں، مولانا ہدایت الرحمان صاحب آئی ودا کیچ ءَ تربت ءَ ڈی بلوچ ءَ ایم 8 شاہراہ ءِ سرا مند و تمپا بجلی ءِ نہ بوگ ءِ خلاف ءَ برجاہیں دھرنا ءَ موجود ایں۔ تو گوستگیں سے روچ ءَ اے دھرنا کہ ہستیں برجاہیں، آنی بنیادی مطالبہ بجلی ءِ مکمل طور ءَ سپلائی کنگی ایں۔ انچو کہ گوستگیں بازیں روچاں بجلی نہ بوگ ءِ سبب ءَ آہاں مختلفیں حکام کہ ہستیں آہاں گوں ملاقات کتگ، بلے ایشی ءِ باوجود اے جیڑہ گیش و گیوار بوگ ءَ نہ ایں۔ تو پمیشکا مھلوک ءِ لوٹ ہمیش ایں کہ آہاناں اگاں 24 گھنٹہ ءِ تو کلاک ءِ توکا بجلی دیگ نہ بی، کم از کم آ چیزی کلاکانی یا 18 کلاک آنی مطالبہ ایں کہ آ دیگ بی۔ بریک ءَ زوریں، پدا شمئے خدمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔